هي ڏسو اسان جي ملڪ جا اداڪار ۽ انهن کي پنهنجي گهر ۾ سمهڻ جي لاء ٽائيم ڪونه ٿو ملي. هي ڏسو هي ڏسو ڪيئن ڏسو ڄڻو سائيڪل جي هينڊل جون گوليون نڪري ويون. هي اسان جو اداڪار بلڪل ننڊ پئجي ويو آهي. ڊائريڪٽر صاحب ان جي مٿان انتظار ۾ ويٺل آهي ته اٿي ته شوٽنگ ڪيون. فقير سائين ڪي حال مدد اٿم ها اچو. اڙي هي بوم وارو ڏسو، هي بوم آپريٽر ويچارو جهوٽا ٿو پيو هڻي. هو اسڪرپٽ ۾ محو آ ۽ هي اداڪارا ننڊ ڪري وئي آ. هاڻي ڊائريڪٽر ويچارو پريشان آ ته هن کي مان ڪيئن اٿاريان. بهرحال پوء هن ٻيو طريقو ڳولي ورتو. بيٺل اداڪار کي چيائين. ريڊي ڪيو. هي به اسان جي سيريل جو هڪ منظر آهي جنهن ۾ اسان جي سينيئر اداڪار صغير الاهي کيچي کي ننڊ اچي وئي. سر هن کي ته جائي ننڊ وٺي وئي آ. ڀائيجان ڀائيجان ابا سين ڪرڻي آ ننڊ وٺي ويو. ڇا ڪيان بابا پڙهون ٿا ڀائيجان ننڊ ٿو ڪري ٻيو ڇا ڪنداسين. هن کي بابا مالش جي ضرورت آ. ڀائيجان لڳي ٿو پيڪ اپ. پوء سين ۾ سمهي پيو ننڊ وٺي وئي آ. ڏوهه نه ڪنهن جو نه آهي نه آهي نه آهي نه آهي. چينل کي سبسڪرائب ضرور ڪندا. ۽ بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.